بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ سائیں دے پاک نام نال، جیڑھا کہ ٻہوں رحمان تے ٻہوں رحیم ہے۔ ایم ٹی اے انٹرنیشنل دا اے مشاعرہ، سرائیکی دا مشاعرہ، جھوک فرید ادبی تنظیم دے تعاون نال پیش کیتا ویندے۔ ایم ٹی اے ساری دنیا وچ مختلف پروگرام کریندی ہے اور اے مشاعرہ وی سرائیکی زبان دا مشاعرہ دنیا دے مختلف جہیں تے رہݨ والے سرائیکی ٻولݨ والے لوکیں کوں انشاءاللہ سݨیسی۔ میں مہمان حضرات دا اور شعراء کرام دا مشکور ہاں کہ او تشریف گھن۔ ہݨ ایں مشاعرے کوں اڳوں تے ٹورݨ واسطے میں سرائیکی زبان دے ہک سوہݨے لفظ لاوݨ والا تے سوہݨی سوچ رکھݨ والا سائیں سرور کربلائی سائیں کوں گزارش کریساں کہ او آون تے ایں مشاعرے کوں اڳوں تے ٹورن۔ حضرات، السلام علیکم۔ مشاعرے دی باقاعدہ کارروائی دے آغاز کنوں قبل نہایت ضروری ہے اور ماضی دی محترم روایات دا تقاضا ہی ایویں ہے جو میں سائیں جناب منعم حفیظ صاحب دی خدمت وچ درخواست کریساں جو او تلاوت کلام پاک نال ہیں ادبی محفل دا آغاز فرماون۔ سائیں منعم حفیظ صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات، اے ڳالھ کہیں صاحب علم و شعور کنوں ڳجھی کائنی جو کائنات دی تخلیق کنوں پہلے خلاق عالم دی سب کنوں وݙی تخلیق جیڑھی ہے، او لفظ ہے۔ اور لفظ کتنا محترم ہے، کتنا وݙا ہے، جو اے بلا شک و شبہ حقیقت ہے جو لفظ خلاق عالم دی تخلیق ہے اور اے کائنات لفظ دی تخلیق ہے۔ جس وقت تک لفظ کن نہیں آکھیا ڳیا، اے کائنات تخلیق نہیں تھئی۔ لفظ مسیحا ہے، لفظ قاتل ہے، لفظ محبت ہے، لفظ نفرت ہے۔ دنیا دی کوئی زبان نہ چھوٹی ہوندی ہے، نہ وݙی ہوندی ہے۔ اوندے متعلقہ لوک جیڑھے ہن، او چھوٹے ہوندن یا وݙے ہوندن، تے میں جھئیں ناسمجھ لوک انہیں بندیں دے قامت کوں کچ کراہیں کہیں زبان دی قامت دا اندازہ لیندن۔ اساں لوک دنیا دی ساری محبت آلی اور ساری زبانیں دے نال محبت کریندے ہیں۔ اڄ دی اے چھوٹی جہیں تقریب جیڑھی ہے، او صرف سرائیکی زبان دے حوالے نال اونکوں ترتیب ݙتا ڳئے سی۔ اگر ایندے وچ کوئی اردو شاعر یا کہیں ٻی زبان دا شاعر، بلوچی دا، اردو دا، پنجابی دا، او ایندے وچ شریک تھیوݨ چاہسی تاں ساکوں انتہائی خوشی تھیسی۔ اے کوئی حد بندی نہیں جو صرف سرائیکی دے وچ شعر اے آکھے ویسن۔ تے بہرحال میں تساں سارے دوستیں دا نیاز مند سرور کربلائی اپݨے ایویں بھنے ترٹے شعریں دے نال میں آوݨ آلے دوستیں دے ایں قافلے دے ہراول دے طور دے اتے تہاݙی خدمت اچ ایویں سمع خراشی دا آغاز کرینداں سئیں۔ نظم دی ہک ݙو لائناں میں عرض کرینداں سئیں۔ دیرے غازی خان دے منظر دے وچ پورے پاکستان دے پس منظر دے حوالے نال زمانہ ماہ و مریخ دی سرحدیں توں ٹپ ڳئے۔ زمانہ ماہ و مریخ دی سرحدیں توں ٹپ ڳئے۔ اساݙے سر پتھریں دی چوکاٹھ توں نئیں چودے۔ زمانہ ماہ و مریخ دی سرحدیں توں ٹپ ڳئے۔ اساݙے سر پتھریں دی چوکاٹھ توں نئیں چودے۔ اے نو خدائیں دی نحس دھرتی دے ظلم سہندے، وطن دے وچ بے وطن تھی رہندے۔ شریف لوکو، غریب لوکو، پلوتا حرف دعا نئیں ہوندا تے کوئی پتھر خدا نئیں ہوندا۔ زمانہ ماہ و مریخ دی سرحدیں توں ٹپ ڳئے۔ اساݙے سر پتھریں دی چوکاٹھ توں نئیں چودے۔ اے نو خدائیں دی نحس دھرتی دے ظلم سہندے، وطن دے وچ بے وطن تھی رہندے۔ شریف لوکو، غریب لوکو، پلوتا حرف دعا نئیں ہوندا تے کوئی پتھر خدا نئیں ہوندا۔ زمانہ ماہ و مریخ دی سرحدیں توں ٹپ ڳئے۔ شریف لوکو، غریب لوکو، اے علم و دانش دی درس گاہیں دی شان شوکت ادیب لوکو، عظیم علماء، خطیب لوکو، اے رہبری دے فتور وچ مبتلا مریض و عجیب لوکو۔ شریف لوکو، غریب لوکو، اے علم و دانش دی درس گاہیں دی شان شوکت ادیب لوکو، عظیم علماء، خطیب لوکو، اے رہبری دے فتور وچ مبتلا مریض و عجیب لوکو، میݙا سوال اے، ہزاریں نسلیں دے بعد کتلا اساݙیاں نسلاں ایں نو خدائیں دی نحس دھرتی دی کھادھ بݨ کے غلامی دی بے حیا فصل کوں پلیندیاں رہسن؟ ایں نو خدائیں دی نحس دھرتی دی کھادھ بݨ کے غلامی دی بے حیا فصل کوں پلیندیاں رہسن تے اپݨی قسمت دی کالوݨ اپݨے منہ تے مل کے لہو دے ݙیوے محلیں دے وچ ٻلیندے رہسن۔ پتریں کیتے منوتیاں من غلام کے تئیں ڄݨیندے رہسوں؟ پتریں کیتے منوتیاں من غلام کے تئیں ڄݨیندے رہسوں؟ تے اپݨی پھاسݨ دے ڄال ہتھیں دے نال کے تئیں وݨیندے رہسوں؟ زبان، مذہب، برادری، ذات تے سیاست دی کالی کاتی۔ زبان، مذہب، برادری، ذات تے سیاست دی کالی کاتی اساکوں کے تئیں کپیندی رہسی تے ٹوٹے ٹوٹے کریندی رہسی؟ اساں کݙݨ تئیں بے ہوش رہسوں؟ تساں کݙݨ تئیں خاموش رہسو؟ شریف لوکو، غریب لوکو، اے علم و دانش دی درس گاہیں دی شان شوکت ادیب لوکو، اے رہبری دے فتور وچ مبتلا مریضو، عجیب لوکو، زمانہ ماہ و مریخ دی سرحدیں توں ٹپ ڳئے۔ اساݙے سر پتھریں دی چوکاٹھ توں نئیں چودے۔ پلوتا حرف دعا نئیں ہوندا، تے کوئی پتھر خدا نئیں ہوندا۔ شریف لوکو، غریب لوکو۔ میں ہݨ اپݨے عزیز دوست سائیں بیوس صاحب کوں درخواست کریساں جو او آون تے تہاکوں شعر سݨواون۔ جناب بیوس صاحب سئیں، بیوس کملا سئیں۔ بند لکھے می سئیں، میں نعت پیا سݨوینداں۔ ہن لاڄاں ڳل مدنی سئیں دے، ڳل پیندی لاڄ پلیسی، پال ݙکھیسی۔ گنہگاریں تے بدکاریں کوں سئیں مدنی ان چھڑویسی، لاڄ پلیسی۔ اپݨی امت کوں سوہݨا ہر حیلے ان بخشویسی، لاڄ پلیسی۔ بے وس کملا نہ تھی مونجھا، سئیں دامن ہیٹھ چھپیسی، لاڄ پلیسی۔ واہ، سبحان اللہ۔ منگاں روز دعائیں در تیݙے تے سئیں، میݙی آس توں پوری کر ݙے۔ میکوں کعبے شریف تے سݙ سوہݨا، میکوں پیلا آب کوثر ݙے۔ ݙیکھاں ڳلیاں پاک مدینے والیاں، ݙکھا سئیں مدنی دا در ݙے۔ واہ۔ بے وس کملا آہدے سئیں، رحمت نال جھولی بھر ݙے۔ گھننا رستہ پاک مدینے والا، جیڑھا رستہ ویندا توڑ ہووے۔ میݙے واسطے عام اجازت ہووے، تے نہ کہیں دی ہٹک ہوڑ ہووے۔ میݙا سئیں مدنی خیال رکھیں، جیڑھی منزل دے وچ موڑ ہووے۔ بے وس کملا سݙے پاک نبی، شالا میں کملے دی لوڑ ہووے۔ سبحان اللہ ݙیوے بخش خدا، منظور میݙی اے دعا ہووے۔ بس میں بدکار نکارے تے ہک راضی ذات خدا ہووے۔ میݙی ندر جو اکھڑے کعبہ ہووے، پیریں ہیٹھ صفا مروہ ہووے۔ میݙی دید ہووے بے وس کملا، اوݙو سامݨے سئیں دی جا ہووے۔ سوہݨے پاک محمد اتے سوہݨے پاک محمد اتے رب پاک درود بھڄیندے۔ واہ۔ کل نبیاں دا سردار محمد، ایندی ہر ہک ڳالھ منیندے۔ جے رب پاک کوں مونجھ آوے، ایکوں عرش تے چا سݙویندے۔ بے وس کملا تمام فرشتے ایندا استقبال کریندے۔ لڄپال محمد مدنی، اللہ دا یار نظردے، خدا دی خدائی ساری دا مختیار نظردے۔ لڄپال محمد مدنی، اللہ دا یار نظردے، خدا دی خدائی ساری دا مختیار نظردے۔ آدم کولوں پہلے رب ایکوں نور بݨایا۔ آدم کولوں پہلے رب ایکوں نور بݨایا۔ تمام فرشتیں کوں ایندے در تے جھکایا۔ تمام فرشتیں کوں ایندے در تے جھکایا۔ لڄپال فرشتیں اتے سوار نظردے، خدا دی خدائی ساری دا مختیار نظردے۔ لڄپال محمد مدنی اللہ دا یار نظردے۔ خدا دی خدائی ساری دا مختیار نظردے۔ ایکوں سارے نبییں دا رب سردار بݨایا۔ ایکوں سارے نبییں دا رب سردار بݨایا۔ عاشق ہوا خود خدا ایکوں یار بݨایا۔ عاشق ہوا خود خدا ایکوں یار بݨایا۔ اے سارے نبییں دا سردار نظردے۔ اے سارے نبییں دا سردار نظردے۔ خدا دی خدائی ساری دا مختیار نظردے۔ ابوبکر، عمر، عثمان، علی جیندی یار توں گھولی، وچ غار دے یار کوں سمایا وچ جھولی۔ یاریں دے رلے یار دا مزار نظردے۔ خدا دی خدائی ساری دا مختیار نظردے۔ لڄپال سݙیسی لاڄ پلیسی، گنہگار تے بدکار کوں سئیں پار پچیسی۔ مدنی دے محابیو، مدنی دے محابیو، ٻیڑا پار نظردے۔ خدا دی خدائی ساری دا مختیار نظردے۔ بے وس کملا رب بخشیسی، مدنی دے محابیو گناہ معاف کریسی۔ ساݙا رب سوہݨا بخشݨ ہار نظردے۔ خدا دی خدائی ساری دا مختیار نظردے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سائیں بے وس سائیں سرکار ختمی مرتبت دی نعت تہاݙی سماعتیں دے احترام وچ پیش کریندے پئے ہن۔ ہݨ میں سائیں حمید راول صاحب دی خدمت وچ درخواست کریساں جو او اپݨے شعر ساکوں سݨواون۔ سائیں حمید راول صاحب۔ نسے اپݨے آپ توں واندے تھئے، ککھ ڳول کے جوڑے گھر ڈھاندے۔ نسے اپݨے آپ توں واندے تھئے، ککھ ڳول کے جوڑے گھر ڈھاندے۔ توڑے آپ سمیع ساکوں رول ݙتے، الزام اونویں ساݙے سر آندے۔ توڑے آپ سمیع ساکوں رول ݙتے، توڑے آپ سمیع ساکوں رول ݙتے، الزام اونویں ساݙے سر آندے۔ ساکوں تل دی نئیں نئیں راہݨ ݙتا، گھر گھیل گھنائی کیتے ہاں ماندے۔ اساں راول او بے سیت ہیسے، اݙو روہ درکائے، ایݙو سندھ کھاندے۔ نسے اپݨے آپ توں واندے تھئے، نسے اپݨے آپ توں واندے تھئے، ککھ ڳول کے جوڑے گھر ڈھاندے۔ توڑے آپ سمیع ساکوں رول ݙتے، الزام اونویں ساݙے سر آندے۔ اور ساکوں تل دی نئیں نئیں راہݨ ݙتا، گھر گھیل گھنائی کیتے ہاں ماندے۔ اساں راول او بے سیت ہیسے، اݙو روہ درکائے، ایݙو سندھ کھاندے۔ اساں ریت رلیں دا کیا پچھدیں، اساں ریت رلیں دا کیا پچھدیں، تھئے ہیں کھینڈو کھانڈ تھلاں وچ۔ اساں ریت رلیں دا کیا پچھدیں، تھئے ہیں کھینڈو کھانڈ تھلاں وچ۔ کݙی رل موئے سندھ دی سیڑھ اتے، کݙی رلدوں پار چناں وچ۔ ساݙی جھوک رلی، ساݙے مال رلے، گھر کر ڳئے یار دلاں وچ۔ اساں ککری ریت اچ رل ڳئے ہیں، نہ امڑی ڳول ہتھاں وچ۔ اور معذرت نال ہک بند سئیں۔ کم چھوڑ ملاں نت فتویں دا، تقریر والا۔ کم چھوڑ ملاں نت فتویں دا، تقریر والا، تکرار والا۔ واہ۔ ہن تالے روز مسیتیں کوں، در کھول کھڑا سرکار والا۔ کم چھوڑ ملاں نت فتویں دا، تقریر والا، تکرار والا۔ ہن تالے روز مسیتیں کوں، در کھول کھڑا سرکار والا۔ اور اساں ان بن ان بن نئیں پڑھݨا۔ اساں ان بن ان بن نئیں پڑھݨا، ہکو الف پڑھا دلدار والا۔ اساں ان بن ان بن نئیں پڑھݨا، ہکو الف پڑھا دلدار والا۔ ساکوں راول دار تے گھل آوے، اینجھا سبق سکھا کوئی پیار والا۔ کم چھوڑ ملاں نت فتویں دا، تقریر والا، تکرار والا۔ ہن تالے روز مسیتیں کوں، در کھول کھڑا سرکار والا۔ اور اساں ان بن ان بن نئیں پڑھݨا۔ جی سئیں۔ اساں ان بن ان بن نئیں پڑھݨا، ہکو الف پڑھا دلدار والا۔ اور ساکوں راول دار تے گھل آوے، اینجھا سبق سکھا کوئی پیار والا۔ ہݨ میں جناب منیر ظہور صاحب دی خدمت اچ عرض کریساں، او پہلے سݙے دی معافی منگدے ہوئے جو او تشریف گھن آون اور ساکوں اپݨے شعر سݨواون۔ سائیں منیر ظہور صاحب۔ کہ یاد آندے ہن وقت پراݨے، کھل کھل رووݨ یاد اے۔ یاد آندے ہن وقت پراݨے، کھل کھل رووݨ یاد اے۔ کچے صحن اچ لک ونڄݨا، ول ماء دا ڳولݨ یاد اے۔ تتی ریت تے ڳلو ننگے، پیرو راݨے وانگ نماݨے۔ تتی ریت تے ڳلو ننگے، پیرو راݨے وانگ نماݨے۔ بند بݨاوݨ، ول ونڄاوݨ، کھو کھو کھیݙݨ یاد اے۔ واہ۔ یاد آندے ہن سارے سنگتی، یاد آندے ہن سارے سنگتی، چھوٹے لا دے خواب نظردن۔ یاد آندے ہن سارے سنگتی، چھوٹے لا دے خواب نظردن۔ تتلیاں پکڑݨ، پینگھ تے جھوٹݨ، نئیں تے دھاوݨ یاد اے۔ عرض کیتے سئیں، آبھوں کھاوݨ، شور مچاوݨ، ہک ݙوجھے تے ریت اݙاوݨ۔ آبھوں کھاوݨ، شور مچاوݨ، ہک ݙوجھے تے ریت اݙاوݨ۔ کہیں دے بند دے چوری چوری ڳنے بھنݨ یاد اے۔ واہ۔ آبھوں کھاوݨ، شور مچاوݨ، ہک ݙوجھے تے ریت اݙاوݨ، کہیں دے بند دے چوری چوری ڳنے بھنݨ یاد اے۔ آخری مصرع عرض اے سئیں کہ تل دی بھک تے رات گزارݨ، ڈھولے ڳاوݨ، پیلاں پاوݨ۔ تل دی بھک تے رات گزارݨ، ڈھولے ڳاوݨ، پیلاں پاوݨ۔ پیو دے دڑکے دھمی ویلھے در کھڑکاوݨ یاد اے۔ یاد آندے ہن وقت پراݨے، کھل کھل رووݨ یاد اے۔ آہا ہا ہا ہا۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ سئیں۔ ظہور صاحب کنوں انہیں دے شعر سݨدے پئے ہاوے۔ میں ہݨ تہاݙی خدمت اچ سرائیکی ادب دے ہک بڑے معتبر قلمکار کوں دعوت کلام ݙیوݨ والا ہاں، اور میکوں اوندی بابت اے ڳالھ آہدے ہوئیں بڑی خوشی تھیندی ہے جو اوں بندے سرائیکی تاریخ دی سب کولوں ضخیم لغت جیڑھی ہے، او ترتیب ݙتی ہے، جیڑھی انشاءاللہ کݙاہیں ایں قوم کوں خدا توفیق ݙتی یا اوندے حالات اوندے نال بھڑایا، تاں او بندہ ساݙے ادب دا محسن ہے ایں حوالے نال جو اوں سرائیکی زبان دی سب کولوں وݙی لغت جیڑھی ہے، او اوں بندے ترتیب ݙتی ہے۔ میݙا عرض کرݨ دا مقصد ہے، سائیں اکبر مخمور صاحب جو سٹیج دے اتے تشریف گھن آون تے اپݨے شعر ساکوں سݨواون۔ سائیں اکبر مخمور صاحب۔ قطعہ عرض کرݨا پیا سی ہک۔ زخم تازے کر گھناں، اکھیاں تاں پاݨی کر گھناں۔ زخم تازے کر گھناں، اکھیاں تاں پاݨی کر گھناں۔ ٻہہ تاں سہی کجھ دیر مونجھی دید ہاݨی کر گھناں۔ زخم تازے کر گھناں، اکھیاں تاں پاݨی کر گھناں۔ ٻہہ تاں سہی کجھ دیر مونجھی دید ہاݨی کر گھناں۔ سیت دے میلن ولا آویں نہ آویں کیا خبر، تیݙے چہرے دی تلاوت چرک تاݨی کر گھناں۔ ݙو شعر غزل دے سئیں۔ ڈھول ول آیا ہے پاروں رات دا۔ ڈھول ول آیا ہے پاروں رات دا۔ پاند بوچھݨ دا جھٻاروں رات دا۔ ڈھول ول آیا ہے پاروں رات دا۔ پاند بوچھݨ دا جھٻاروں رات دا۔ شعر سئیں کہ ݙینہہ کوں ان پاݨی دا پٹݨا کھا ویندے۔ ݙینہہ کوں ان پاݨی دا پٹݨا کھا ویندے۔ لحظہ کھن رل کے گزاروں رات دا۔ سالھیں پچھلے سال دی سیکل تے ہن، ویڑھ ڳئے پاݨی چدھاروں رات دا۔ اور شعر سی کہ ونڄݨا وی، واہ واہ۔ میں آکھیم سئیں مولوی ہوون یا شاعر ہوون سئیں، ݙو آہدن ݙوہڑے سݨیندے تے ولا جی نہیں چھڑیندے سئیں۔ تے میں واقعی میں ݙو شعر سݨاوݨ چاہندا پیاں سئیں۔ سالھیں پچھلے سال دی سیکل تے ہن، ویڑھ ڳئے پاݨی چدھاروں رات دا۔ شعر سئیں کہ ونڄݨا وی اوڑک ہے اوݙک تھی ڳئے۔ غور سݨو۔ ونڄݨا وی اوڑک ہے اوݙک تھی ڳئے۔ چیٹ کر اوجھڑ نہ ماروں رات دا۔ ونڄݨا وی اوڑک ہے اوݙک تھی ڳئے۔ چیٹ کر اوجھڑ نہ ماروں رات دا۔ اتلا وی مخمور سنگ دل تاں نہیں، آ ویسی یاروں وی یاروں رات دا۔ مہربانی۔